شان زندہ ہے حسینیان زندہ ہے علی کی شان زندہ ہے حسینی آن زندہ ہے علی کی شان ہم کو معلوم تھا کہ علی کا نام آئے گا پورا مجمع گرم ہو جائے گا ملاحظہ فرمائے علی کی شان زندہ ہے ذرا ایک بار میرے ساتھ گنگنا لیجئے علی کی شان حسینیان زندہ ہے علی کی شان زندہ ہے حسینیان زندہ ہے اب ایک بار میں دھیرے پڑھ کر دیکھ لوں کہ مجمع کتنا انداز سے پڑھ رہا ہے علی کی شان حسینیان زندہ ہے اسلامی پرچم زندہ اسلامی پرچم زندہ قرآن زندہ ہے علی کی شان زندہ حسینیان زندہ ہے پڑھیے میرے ساتھ علی کی شان حسینیان زندہ ہے علی کی شان زندہ ہے حسینیان زندہ ہے ملاحظہ فرمائیں ذرا ایک بار اور بول دیجئے سبحان اللہ علی کی شان زندہ ہے حسینی آن زندہ ہے علی کی شان زندہ ہے حسینی آن زندہ ہے اسلامی پرچم زندہ اسلامی پرچم زندہ قرآن زندہ علی کی شان زندہ ہے حسینی آن زندہ ہے خوف نہیں ہے تیر و تبر تلواروں ذرا لہک کر بولیے سبحان اللہ خوف نہیں ہے تیر و تبر تلواروں کا تلواروں کا ہم کو دہکتے شولے اور انگاروں کا انگاروں کا دل میں ابھی بھی دل میں ابھی بھی وہ جوش ایمان کی شان زندہ ہے حسینیان علی کی شان اور یہ بند میں نظر کر رہا ہوں ابھی اختر پرواز صاحب جو بش کی بات کر رہے تھے میں بھی پیش کر رہا ہوں ملاحظہ فرمائیں ارے بش کو تو ایسا تماشا دیا ماشاءاللہ آپ لوگوں کو معلوم ہوگا جوتا سے مارا گیا ذرا ایک بار چھو کر بول دے سبحان اللہ ملاحظہ فرمائیں کہ دین کے دشمن ہوش میں اب بھی آ جا ہم سنی کو آنکھیں نہ تم دکھلاؤ نہ دکھلاؤ ہم دین کے دشمن ہوش میں اب بھی آ جاؤ ہاں آ جاؤ آلہ حضرت ایمان زندہ ہے علی کی شان زندہ ہے حسینیان زندہ ہے جھوم کے پڑھیے علی کی شان حسینیان زندہ ہے ملاحظہ فرمائیں اب میں وہ بند نظر کرنے جا رہا ہوں اگر سچی بات کہتا ہوں گا تو مچل کر بولیے گا سبحان اللہ بش کی دادا گیری کو للکارا
जरा और झूम कर बोलिए सुभान अल्लाह। बुश की दादागिरी को ललकारा है, ललकारा है, तभी तो उसके मुंह पे जूता मारा है, हाँ मारा है। अभी भी ये बगदाद में वो इंसान जिंदा अली की शान जिंदा है, हुसैनियान जिंदा है अली की शान। एक बार पूरा मजमा झूम कर मेरे साथ पढ़े, अली की शान हुसैनियान जिंदा है, इस्लामी परचम जिंदा, इस्लामी परचम जिंदा, कुरान जिंदा अली की शान जिंदा है, हुसैनियान जिंदा है, हुसैनी